السلام مرحبا بكم معكم محمد بهذه la deuxième partie تاع لي سو-بروغرام. في البارتي اللي فاتت حكينا على لي سو-بروغرام دو مانيير جينيرال وفصلنا لي بروسيدور. في الفيديو هذايا باش نحكيو على فونكسيون وباش نعملو اون ديفيرونس ما بين لي فونكسيون و لي بروسيدور. دونك لي فونكسيون شكونهم؟ Cette fonction, c'est une série d'instructions regroupées sous un nom qui s'exécute par un simple appel. Il y a مجموعة des instructions اللي عندهم اسم ويتصير لهم exécution une fois نعيط لاسمهم. Une fonction renvoie une seule variable de type simple. Et le résultat de la fonction est de type simple, soit entier, soit réel, soit chaîne de caractères, soit caractère ou bien booléen. Une fonction ne modifie aucune variable. Puis les procédures, quand on a le passage par valeur, soit par variable. Passage par valeur, l'information, j'ai l'information, mais le programme principal, je te crois que le programme principal, moi, passage par variable, qui j'ai l'information, programme principal peut être modifié par la procédure MTI ou ترجع l'information modifiée. Les fonctions ما عندي كاين passage par valeur. معناتها les informations اللي في البروغرام principal باش يقعدوا كيما هما ما يتمسوش. اما لهنا عندنا ان ريزولتا اللي حاجه اللي ما عندناش في لي بروسيدور. معناتها انا لي انفورماسيون هذوك صحيح مش باش نبدل منهم حتى شيء، اما انا باش نرجع ان ريزولتا. Les fonctions s'appellent معناتها تحتاج فونكسيون تعيط الاخت تاع فونكسيون ولا بروسيدور تعيط بروسيدور ou les procédures يعرفوا les fonctions زادا وبالعكس. يا نفهموا les fonctions. Je vais définir une fonction ونعطيها اسم. هذوما mes variables globales وهذا résultat. Pour être plus précis, c'est le type de résultat. معناتها نحط nombre non fonction ترجع لي entier non fonction ترجع لي réel non fonction ترجع لي booléen non fonction ترجع لي caractère. هذا هي la série d'instructions نتاعي وهذوما je déclare mes variables locaux لهنا. في الفيديو اللي فات on a fait un petit algorithme اللي هو qui crée un tableau de taille n. باش نزيدو على الخدمه هذيك je vais calculer le nombre des entiers négatifs. قداش عندي من nombre négatif في التابلو نتاعي. معناها انا التابلو فيه عدد بوزيتيف عدد نيجاتيف، انا باش نحسب قداش فما من عدد نيجاتيف. lire n début test écrire donner n lire n ومن بعد saisie tel n. هنا je vais remplir mon tableau نعيط للسو بروغرام تاعي و je vais faire mes instructions تاعي un à un. donc voilà. ومن بعد باش نرجع للبروغرام principal وهنا m c'est une variable qui va prendre le résultat نتاع الفونكسيون تاعي. m c'est elle est de type entier. donc نجي لهنا je vais définir une fonction اسمها nombre négatif اللي عندها paramètre tab ou entier وترجع لي en entier. الريزولتا نتاعي ça sera un résultat de type entier. ومن بعد عندنا t و n ce sont des variables de type c'est un passage par valeur. ديما قلنا في les fonctions un passage par valeur. nombre négatif reçoit x. ديما انا لازم نخمم لي في les fonctions اسم الفونكسيون لازم ياخذ حاجه اللي هو دو تيب entier. اسم الفونكسيون nombre négatif اللي هو دو تيب entier l'affectation نتاعها هي qui va être ستوكي لي ريزولتا نتاعها هي. شكون x il est initialisé par 0 pour i de 1 à b faire si a de i négatif alors x reçoit x plus 1 fin si fin pour. شو معناتها انا حطيت t و n كفاريابل اللي حطيتهم. الت باش تاخذ بلاصه الا والان باش تاخذ بلاصه البي. معناها pour i de 1 à b réellement de i à 1 à n si a de i inférieur à 0 معناها نقولش عليه قلت si t de i négative. هنا x reçoit x plus 1. شكون x؟ x c'est un entier و i c'est un entier اللي هما زوز عندهم le rôle d'un compteur. i c'est un compteur de la boucle و x c'est un compteur des nombres négatifs. donc هنا ال a هي elle fait référence de t et le b elle référence لل n. ومن بعد كيف نتعدل البوكل ونخرج ديريكت بالفان اسم البروغرام نتاعي. une remarque très importante اللي انا في les fonctions لازمني نعمل affectation. les procédures قلنا ما فملهمش affectation. par contre في les fonctions affectation لازم. هذاك علاش لهنا لازمني نحط une variable m qui reçoit le nombre négatif tn. وتوا هات نتعداو الكود باسكال نتاعنا. هذا هي الكود نتاعنا. من الاول j'ai déclaré tab اللي هو tableau de son entier
هذه البروسيدور نتاع السيزي، وهذه البروسيدور هذه الفونكسيون نتاع لي نومبر نيجاتيف. دونك اول حاجه function négative il prend t ou n comme étant paramètre وترجع لي un entier. I ou x ce sont des entiers. X initialisé à 0 pour i de 1 à n d'où si t de i il est négatif alors x reçoit x plus 1 وبعدها في الاخر négatif de point égal à x معناتها النمبر نيجاتيف هذه elle va prendre le résultat تاع x. وهذا علاش يقول قايل علاش ما نحطش هنا نمبر نيجاتيف reçoit 0 وبعد هنا نمبر نيجاتيف reçoit نمبر نيجاتيف بلس 1 ونقعد نخدم. علاش لازم نخدم بالاكس؟ على خاطر هنا نمبر نيجاتيف اول افكتاسيون باش تجيها باش تخرج من الفونكسيون. يعني نحط هنا نمبر نيجاتيف دو بوين ايكال 0 نمبر نيجاتيف يخرج لي بزيرو. دونك هذاك علاش ديما نخليها اخر انستركسيون. ومن بعد var عندي n ou m de type entier, t de type tab. Je vais définir le nombre des le nombre n, lire n, saisir le tableau entier, m qui va rendre le tableau. نزيدو عليها write nombre des cases négatives égale à m. je n'en ai plus. باش ندخلو 6 الاولاني بوزيتيف 6 ثاني نيجاتيف ثاني بوزيتيف ثالث نيجاتيف الرابع نيجاتيف الخامس 0 سادس نيجاتيف. دونك نحن لهنا عنا 1 2 3 لو نومبر دي كاز نيجاتيف هو 3. دونك هذه هي الفونكسيون تاعي. هنا نفهموا الفرق ما بين لي بروسيدور و لي فونكسيون. لي بروسيدور modifie 0 ou plusieurs variables. تنجم تكون عندي une seule variable 0 variable في الكا d'affichage ou bien plusieurs passage par valeur ou bien par variable. خاطر نجم نعديهم بزوز سواء نحب variable سواء نحب valeur. pas d'affectation عمري ما نعمل affectation في لي بروسيدور. ديما اسم بروسيدور لي بارامتر اللي باش ندخلهم. في لي فونكسيون عندي une seule variable à retourner de type simple. ديما نرجع résultat واحد بركة ولازم يكون دو تيب سامبل اللي حكينا فيهم اونتيي بوليان chaîne de caractère والى غير. seulement passage par valeur ما عنديش passage par variable الجملة. toujours d'affectation ديما نحط une variable reçoit اسم الفونكسيون نتاعي. السؤال اللي واحد لازم يطرحه وقتاش نستعمل بروسيدور وقتاش نستعمل لي فونكسيون. هما زوج اسئله نسالهم le nombre des variables à retourner ou à modifier ou le type des éléments اللي باش نخدم عليهم. اش معناها؟ كان عندي اكثر من فاريابل باش نموديفي اكثر من فاريابل راني لازم نخدم بروسيدور. هذيك حاجه كي يقول موديفي والا عندي ريزولتا اللي كلمه يقرب لبعض معناتها حاجه اكثر من ريزولتا. يبدا عندي اكثر من ريزولتا راهو بروسيدور هنا ما فماش شك. كي تبدا عندي زيرو زاده بروسيدور. الكال الوحيد اللي نستعمل فيه لي فونكسيون هو كي تبدا عندي ان سول ريزولتا. والشرط الثاني لازم تكون الريزولتا دو تيب سامبل معناتها لازم تكون ان سول ريزولتا اي دو تيب سامبل باش نحكيو على فونكسيون سينون ديما بروسيدور. هذوما هما لي كيسيون اللي لازم نسالهم ونخمم فيهم قبل ما نختار نخدم بروسيدور ولا فونكسيون. ان شاء الله لي دو فيديو عجبوكم. ما تنساوش ابونيفو للشين جيم بارتاج. تحياتي.